فارسی شمو ره بگم بهتره، بخاطر اردو تمام یاد داره، فارسی زیاد ضروری. چرا که کراچی مردم که بودن و اینا فارسی شی زیاد صاف نیه. اول خو ما بسیار ممنون و شکریه شمو ره ادا مونم که شمو د اینجی ای محفل ره گرفت، ای حلف برداری پیش شمو شد. مو پس ازی از کافی عرصه ره کار مونی درم و ای از کوششای منگو پیر والا جوانا و بنا ای سجیشن، یک مشوره از ما کد. ما صلاح دادم که بھئی یک پراپر پلیٹ فارم جور کن اور کوشش کن که تمام یک جای شن. تقریباً 700 سال پیش یک امی تر کوشش ره یک شخص کده بود، تیموجین نام شی بود که د عام لفظ او ره چنگیز خان موگه. او قوم خو ره یک جای کد. از او پیش هر کدام از اونا منه خو جھگڑا داشت، لوٹ کسو، زنا یک دیگه خو اغوا کنه. وقتی منظم شد، تا امروز ره تمام دنیا خبره، تاریخ گواه که از تمام کلان کانکرر د دنیا، از تمام کلان همو بود. از او زیاد کس زمین قبضه نتنیسته، ملکا ره فتح نتنیسته. ٹھیک ہے؟ ای بسیار ضروری. تا ازی حد ره که درون امزی خطه 700 سال مغل حکومت، مغل اولادای چنگیز. چی کمی درین شمو؟ امزو نسل نین، امزو خون نین، یا آلی خون درون پاکستان امزا ملاوٹ شده؟ ٹھیک ہے؟ تو ای چیز حتماً است که اگر یک جای بودی، کامیاب. امروز آزره بدبختی ازی خاطر فیس مونه درو، چرا که د هر جای منتشر، د کوئٹه، درون کراچی، د سانگڑ، د حیدرآباد، د هر جای که بوگی درون پاکستان، زیاده تر شمو خبر نین د کجا کجا آزره مومنه. از گلگت گرفته تا کراچی ره آزره است. اور ما خود ما ذاتی طور پہ د گلگت هم کد آزرگو ملاو شدم، یک چند فیملی از اونا است. اور اوگنا ایقدر جذبه قومی درن، چونکه آلی زبان زیاد شی رفته، کد گلگتیا آسیا شده، گلگتی گپ موگه. دختروی از اونا پیش از ما اور پیش خانم از ما مو ره ریکویسٹ کد که شمو بچای آزره بخش مو توخ کن، مو می‌خوای د قوم فارسی، چونکه فرار از مو کد گلگتی است. اوگنا جذبه قومی دره. چرا؟ چرا که دور مومنه، بسیار کم تعداد است. او جایی که شمو زیاد شده، اونجی مسائل شمو زیاد موشه. چرا زیاد موشه؟ چرا که یک پای دیگه کش مونه. ای چیز ره ایله کن. امروز د کوئٹه حالت خو ره مینگرنه، ای از خاطر امزیه که هر کدام شمو آزرای خو ره، ٹھیک ہے نا، بغیر سر هیچ کار نموشه. یک سرکرده ره بگیره، او ره مضبوط بگیره. اگر او صحیح فیصله کنه، غلط کنه، کچی استه شی. ازی دیگر قوم ره میسج موره که نه بھئی، ایگنا یک جای است. آلی درون بلوچستان حالات آزره که خراب است یا د بله شی مشکلات است، ای از خاطر امزیه که یک جهتی نیه، لیڈرای خو ره که استه صحیح منتخب نکدن. اور علاوه ازی درون شی فتنه زیاد شده، طائفه پرستی. هر کس از طرف خود خو یک، ایگو اونجی یک گروه جور کده، ایگو یک گروه جور کده، ایگو جرگه نام کده، ایگو دیگه چیز نام کده، ایگو پارٹی نام کده، لیکن بخش یک جهتی آزره کس سوچ نکده. مو مقصد مو سیاسی نیه. د سیاست دلچسپی می‌داشتم، ما پیش مو دروازه واز، غدر سیاسی پارٹیا مو آفر داده اور علاوه ازو د خانه حکومت امو قدر اثر رسوخ دره. سیاست بالکل مقصد ازی فورم نیه. صرف اور صرف خدمت قوم اور قوم ره یک کدو. او روز که یک شد، او روز که یک شده، یک قوت جور موشه. قوت جور شده، هر کس از شمو پرسان نه چی می‌خواد. تا ازو غیر شمو ره هر جای مسئله ہے، شناختی کارڈ شمو جور نموشه، پاسپورٹ شمو تکلیف هسته، ایگو جای شمو ره گیر کد افغانی نام مونه. تا امروز ره شمو خود خو آزره بوگین، موگه ضلع هزاره والا، چرا که پہچان ندره. پہچان شمو کیه؟ اینی شخصیت کی فوٹو شی لگانه، نام ازی ره تا نگرفتین، کس نموفهمه. ای بچه امزی قوم بود، دمی قوم پیدا شد اور ای مقام ره حاصل کد. چرا هر بچه از مو ای مقام ره حاصل نمی‌کنه؟ ضرور میتنه اگر محنت کنه اور ایمانداری، بالکل ڈسپلنڈ لائف، بالکل از تمام اول یکجهتی، دیوم منظم شونه، ڈسپلن شونه. د ازو غیر را شمو هیچ حاصل نمیتنه. اینجی مسائل زیاد درین شمو، اینجی انمزی خاطر که ریزه ریزه گروپ جور، هر کس از بار ایگو کس را میخوایه لیڈر جور نه، ایگو درون جور منه. ای چیز را ایلا کنین، منه او یک شین. مسائل خوره که استه تا یک جای نشدین، یک نشدین، حل نمیتنین. مو ای پلیٹ فارم شمو را دده، از شمو ای ما گزارش مونم که درون ازی بھرپور شرکت کنین. بخش ازی که یک جای شونه، قوم یک شونه. ما کابینه را که استه از اول مو پورا پلاننگ کده که مو پورا پاکستان هر جای که آزره استه، قد تمام از اونا رابطه میلی، قد از اونا انٹریکشن میلی اور ازی بعد نیکسٹ کابینه مو که جور شد، از پورا پاکستان انشاءالله مو جور شد. قد از مو تعاون کنین، تعاون شمو بسیار ضروریه. تا که شمو یک نشدین، مو شمو را یک نمیتنیم. باید از درون اینجی شمو ایگو درد داشته باشین که مو یک شونیم. خدا بیامرزه بدر از ما، او د سپورټس زیاد دلچسپی داشت. او یک گپ گفت، گفت ما کس را ای را نمیتنم گفته که اینی بچه را ما 5 سال بعد ورلڈ چمپین سکواش جور کنم. ما او را ٹریننگ دده میتنم، ما او را خوب بازی کدو یاد دده میتنم، هر طریقه را یاد ددم، ورلڈ چمپین او خود جور شد. مو شمو را پلیٹ فارم دده، شمو را مو طریقه یاد دده، یک جای شدو کار شمو را. مو شمو را صرف گائیڈ میتنی، تا شمو نخواین یک جای شده نمیتنی. شمو ڈفرنسز خو ختم کنین اور کوشش کنین که در فورم از مو بھرپور شرکت کنین. درون ازی هیچ سیاست نیه، هر سیاستی بار استه، صرف اور صرف فلاحی کام اور قوم را یک جای کدو مقصد از مو. د ای مقصد مو را شمو کامیاب کنین انشاءالله. انشاءالله.